مطلب، تحقیق بنیادی والا یک منصوبہ لوٹیت۔ لازم۔ ساری تو ہمے، چے گوشگ کہ یک روایتی سا بوت۔ روایتی بوت۔ ہاں۔ روایتی مطلب آ کمپائلیشن بوت۔ ہاں، بوت۔ آئی اہمیت است، ہاں۔ آئی ہما مطلب تحقیق اقدر نہ گوشاں ہاں۔ کہ اگر ایز اے یک یونیورسٹی پروفیسر یا یونیورسٹی اسٹوڈنٹ آ کہ جست کننی، ہاں۔ آئی ءَ اہمیت است ساری کی روایتی ءَ چے، ہاں۔ بلے مرچی تحقیق چے کمپائلیشن وت یک بنیادی کارے ہم بوتا۔ ہاں، ضرورت ہاں۔ است۔ ہاں۔ لیکن آئی توکا تحقیق ایش انت کہ اتھینٹسٹی، ہاں۔ مطلب مین چیز انت کہ روایتی مستند گپانی طرح، مطلب سند چخص ہستیں کہ من یک ہبرے کناں، یک ریسرچ رند اگر من ہبرے کناں، آئی رزلٹ، آئی امپیکٹ سوسائٹی چون بی، ہاں۔ آئی توکا اتھینٹسٹی چخص ہستیں۔ جی۔ اگر آ کریکٹ باندا کہ مردم کہت من اے ہبرے کت، آ گوشی یا تو غلط گتا، ہاں۔ گڑا اے تحقیق نہ کہ ما کتا ساری آ گیا۔ مطلب آئی اتھینٹسٹی اے بی۔ جی۔ اتھینٹسٹی اے واسطہ کہ ہما تئی منصوبہ بندی اے، ہما تئی رزلٹ ہر چیزے کہ استے، الم انت آ وت کہتا ہے۔ جی، باز جوان۔ جی شیخ عبدالرحمن، باز براہداریں اندازے ات، خاص کر سندی یا نوکیں سائنسی تحقیقی بابت ءَ ڈاکٹر لیاقت سنی گپا تو المی انت۔ دنیا ہر چیز ٹیکنالوجی بی یا علم و زانگ بی دیما روان بی تو لازم آئی ءَ ہمے جدت، ہمے نوکی، نوکیں پیم، نوکیں دروشم، نوکیں رہبند درکنت یا سازیت تو لازم نوکیں سائنسی بنیاد ءَ کار بی تو لازم ریفرنس حوالہ بی یا کتابیات بی، ایبسٹریکٹ بی و آئی مختلف کہ اسٹرکچر انت، ہما تحقیق انت، تو آئی درست چیز ترا پیش دارگ کپاں و زانگ کپاں لازم۔ بلے ہمیشاں چہ دیمروی بوت کن، زبان ءَ دیمروی بوت کن، کلچر ءَ دیمروی بوت کن، ہسٹری ءَ دیمروی بوت کن، اے درستانی ضرورت انت۔ نظر بلوچ صاحب، انچو کہ بلوچستان ءِ حوالہ چارے، بلوچستان ءِ حوالہ ہزگار انت، رچ انت، مطلب تہذیب ءِ حوالہ، تہذیبانی سنگم ہم گوشنت، او زبان ءِ حوالہ کہ انچو ماشاءاللہ زبان است، او ہزاراں سال آنی تاریخ انت، زبان ءِ بھی، کلچر ءِ بھی، ہسٹری ءِ بھی۔ بلوچستان ءِ حوالہ چیش ہرچ کار ءِ گنجائش است، ضرورت است کار کنگ ءِ۔ اے بابت اگاں چیزے گوشے کہ تاکہ مئے نودربر، نوکیں ورنا یا پٹ ءُ پول ءِ شوق داراں، آ بلوچستان ءِ کجام بھی پڑ ءَ کار بکن، اے بابت چیزے گوشے۔ واجہ بلوچستان ءِ تحقیقات ءِ بارہ، ریسرچ ءِ بارہ باز فیلڈ زیادہ است۔ تئی یونیورسٹی ءِ تہا کئی شعبہ ڈپارٹمنٹ است انت۔ تئی ہر شعبہ ڈپارٹمنٹ ءِ ہما متعلقہ سبجیکٹ یا چیز بلوچستان ءِ تہا موجود است۔ ہاں۔ بلوچستان ءِ تہا درساں پیشترا کہ ڈاکومنٹیشن یا تحریر تہا آورتگاں، آ برٹش گورنمنٹ ءِ دوران بوتش۔ ہاں۔ ابھی چارگی ایش کہ برٹش کدی اے علاقہ داخل بوتش۔ مارچ 1839، 1839 ءَ بلوچستان ءِ تہا داخل بوتا۔ 107 سال تک آئی رولنگ کرتا۔ جی۔ 107 سال ءَ پد آ شت، آئی ءَ پد ما وتی کار اشتگ۔ جی۔ ہرچی کہ تئی کہ ڈاکومنٹیشن است، تئی کہ تمام ریکارڈ موجود است، بلوچستان آرکائیوز ڈپارٹمنٹ ءَ تو برو کل اودا ریکارڈ موجود است۔ جی۔ ہرچی کہ کارے بوتگاں، آئی تمام ریکارڈ تو ترا گندگا کئیت۔ نوں ما پد ہچ نہ کتش۔ آئی ءَ پد ما ہمو جاگہ اوشتاتگاں۔ جی۔ اگر تئی بلوچستان گزٹیئر آ بھی برٹش دور، تئی ایڈمنسٹریٹر رپورٹ آ بھی برٹش دور، سینسس رپورٹ آ بھی ہمیشہ، تئی ایجنسی رپورٹ آ بھی ہمے دور ءَ۔ نوں اندازہ بجن تئی تمام ڈاکومنٹیشن رپورٹ کہ استاں کل برٹش دور ءَ۔ جی۔ ما ہچ نہ کرتش، ما ہما وڑا اوشتاتگاں۔ جی۔ نوں کہ تحقیقات ریسرچ شروع کرتا، منی خیال ہمیش کہ ریسرچ تو باز گرانیں چیز، باز مشکلیں چیز۔ ہاں۔ ریسرچ اگر تو کنے، صحیح ریسرچ کنے، کم از کم یک ریسرچ ترا یک سال لگی۔ ہاں۔ یک ریسرچ، یک ٹاپک تو بدے، آئی ترا پورا تر سال جنت۔ لیکن آئی کار کنے باز مخلوق ءَ 2 سال جنا، باز مخلوق 10 سال جنا۔ ہاں۔ نوں من ترا مصر ترا مثال دیں۔ مصر ءَ یک جاگہ شا کدائی کرتگا، تقریباً 10,000 مردماں کار کرتا۔ ہاں۔ 10 سال ءَ کار کرتا، ریٹن اتکا صرف 10 پیج اتش۔ ہاں۔ ٹوٹل 10 پیج۔ ہاں۔ ہما کنگ کہ دادا توتک، آئی نام توتک۔ ہاں۔ آ گوشی، اے مرد ءِ ڈیڈ باڈی، ایشی جسد محفوظ۔ نوں بھی مصر داستی ایر ایشن۔ ہاں۔ اندازہ بجن، 10 سال کار کنگ، 10,000 مردم بجن، اور تحریر چکے صرف 10 پیج۔ 10، 10 پیج سے پیچھے۔ ہاں۔ ایشی گوشن ریسرچ، صحیح معنی ریسرچ۔ فون ءَ بارے چاریں کہ ما وتی کالر ہم وتی مراگش توکا ہوار کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، سر زاہد دشتی صاحب، جی، کریم شاہوانی صاحب، چہ منی ہیالاں تو چہ پنجگور ءَ گپا ئے، دل لک منت، چے گوشے مروچی سرحال بابت واجہ؟ جی، کریم شاہوانی ہبراں چہ پنجگور ءَ واجہ۔ جی واجہ۔ واجہ شمئے سرحال چی ایر کرتا، من ٹی وی ءَ را نشتا۔ پٹ ءُ پول، تحقیق، ریسرچ۔ جی ہاں واجہ، پٹ ءُ پول، تحقیق، ریسرچ چہ ہرچ قومی بیتے، آرا کہ وقتے کہ پٹ لوٹ نہ کن، آ ریسرچ نہ کنتے، نہ وتی زبان ءَ سرپد بی، نہ وتی تاریخ ءَ سرپد بی، نہ وتی کلچر ء دود ربیدگ ء۔ اگر ایون تو سب سمجھے، تو بزان ئے، بلے ترا یا ادارہ لوٹی، ڈنا یک مردمے کیت، وقتی کہ تحقیق ء واسطہ یک تخلیق کارے کہ محقق ء کرا کہ بھئی ما لوٹیں تئی ما مثل دود ربیدگا بزانی، من تئی زبان ء بزانی، من تئی کلچر ء بزانی، او من تئی ہر چیز ء بزانی، یعنی کہ کوہن و کوہنیں آثار قدیمہ ء بزانی۔ گڑا اے چیز نہیں کہ درا گوں مشین ء ڈیپنڈ کننت، اے بوگیاں یا ادارہ بوگ لوٹی یا مسترے بوگ لوٹی، کہ آ ہما تحقیقات بکن، ہما ادارہ ء را برگ و پیش دارگ لوٹی تے، وہ بغیر ادارہ یا یعنی کہ مخلوق مکمل نہ۔ مردم ء را وقتی کہ ادارہ بیتے یا ریفرنس بیتے، تو ہما ریفرنس ء حوالہ ہما چیزا را گوشے و پیش دارے، و آ تحقیق کن، آ جاگہ چاری تو آ پٹ و ہنڈ کنتے، آ چاہے تاریخ ء حوالہ بہ بیتے، چاہے ہر چیز ء حوالہ بہ بیتے، زبان ء، کلچر ء، دود ربیدگ ء، زندگی ء مختلف تک و پہنات بہ بنتے، آ چہ ریسرچ کنگا یعنی کہ زانگ باں۔ دری مردمے کہ تئی ملکا کہ کیتے، آ وقت کہ قدم ء ایر کن تو ہمے وجہ چی، آ پٹ پول کنگ ء وجہ چی آ تئی زبان ء سرپد بی، درست چیزا سرپد بی۔ تحقیقات، ریسرچ کنگ یک سکیں شریں چیزے کہ آ مردم ء کرا یک بلاہیں سرپدی و تو آئی کرا حاصل بیت۔ و بہرحال مردم ء جب تک ادارہ نہ بو تو یک مردمے را پیش دار چی، ڈنا یا مردمے کیت تو آرا پیش دار چی، ہچ پیش داشت کت نہ کنے۔ جب تک تئی کرا ہما چیز ء ثبوت موجود نہ بی یا کہ ہما چیز ء نشانی و ٹک و چی موجود نہ باں۔ اے باز شریں چیزے واجہ، تحقیق، ریسرچ کنگ، قومانی توکا یک بلاہیں یک کامیابی، اچیومنٹ بی واجہ۔ جی واجہ غریب شاہوانی، تئی لک منت، تئی باز باز مہربانی کہ تو مدام مراگش ء بہر زورے، وتی ہیالاں درشان کنے۔ ڈاکٹر صاحب، تو خاص کر ایچ ای سی ء معاملات ء ہم ہوار سرپد ئے، خاص کر ریسرچ جرنلے شمئے ہستیں، ہم البرز ء نام ء چاپ بوگا انت و بلوچستان ء دگہ چار ڈپارٹمنٹ ء ہم ریسرچ جرنل ہستاں۔ تو ایچ ای سی ء پالیسی خاص کر ریسرچ ء حوالہ یا ریسرچ جرنلانی حوالہ چون انت تاکہ مئے وانوکاں، چاروکاں یک نوکیں اپڈیٹے بکنیں؟ جی۔ جی، ظاہر کہ یونیورسٹی آنی حوالہ ریسرچ اور ریسرچ جرنل یا ریسرچ ایکٹیویٹی سخت الم انت۔ اور ایچ ای سی کہ ساری ریسرچ جرنل، ریسرچ جرنل مین کہ تئی ہما کہ رزلٹ یا تو ریسرچ نو کہ کتا، اگر تو گوشی کہ من ایشیا یک ہندا چھاپ کنانی، یک تو کتاب ہے، لیکن کتاب اور ریسرچ جرنل یک فرق است۔ ریسرچ جرنل مراد ایش انت کہ مطلب تئی ملک حوالہ یا ڈنی ملک حوالہ تئی ہمائی کاؤنٹ بی، تئی سائٹیشن بی، تئی ریسرچ آ کسے ہیلپ زوراں یا ریفرنس گراں۔ مطلب ایش انت یقین۔ اور ساری اے بوتا کہ 2019 ء ساری ء مطلب ایچ ای سی ء اے حوالہ ء دگہ پالیسی بوتا۔ آ ٹائم ء اکثر یونیورسٹی یا ریسرچ کی جرنل بوتا، آیا مطلب ہارڈ دروشم ہم بوتا کہ کسے چھاپ آئی کو۔ 2019 ء آ نو کہ یک سسٹم متعارف کو، آیا ایچ جے آر ایس گوشاں، ایچ ای سی جرنل ریکگنیشن سسٹم، یک سسٹم توکا ات۔ آئی اولی مراد ایش انت کہ ہر چیزے کہ ریسرچ جرنل ء، آئی الم انت کہ انی آن لائن با۔ تنیگا کہ چیزے آن لائن نہ بوتا، ہما کہ آئی امپیکٹ فیکٹر استاں کہ بھائی دنیا توکا من سمپل ترا گوشاں، اگر تئی کرا ٹائم استیں۔ ایچ جے آر ایس سسٹم توکا انی 28,000 جرنل آ۔ 28,000۔ 28,000 جرنل آ، جی۔ آ 28,000 جرنل آ سئے کیٹیگری آ مطلب ڈیوائیڈ کتاں۔ ڈبلیو، ایکس اور وائی کیٹیگری داتاں۔ 2019 ء ساری ء زیڈ کیٹیگری میں دا بوتاں۔ 19 ء نوکے چی آت، ان زیڈ کیٹیگری ہلاس بو، جسٹ ہما کہ لینگویجز آنی است، آئی توکا کم میں است زیڈ کیٹیگری، آ ہم 2 سال واسطہ، یعنی 2021 دسمبر تک آ مطلب کارمرز است زیڈ کیٹیگری، آئی رندا اے ہم ہلاس بوگی۔ یعنی اے 28,000 جرنل سئے کیٹیگری ء چون، مطلب آئی پرسنٹیج چون بی، آئی کیلکولیشن چون بی، آئی حوالہ مطلب لاتے پیرامیٹرز جوڑ کتاں۔ مطلب یک چیزا گوشاں کہ جے پی آئی جرنل پرسٹیج انڈیکس یک ٹرم ہے۔ اگر آئی کیلکولیشن استے کہ مطلب یکا چہ بگیر 100 اے توکا انت۔ مطلب اولی ہائیسٹ اگر نمبر کسے استے، یعنی 71 چہ بگیر 100 داں، ہنچو یک جرنل استے کہ آئی جے پی آئی، یعنی جرنل پرسٹیج انڈیکس، 71 ءَ چہ بگر 100 ءِ توکا است، کدی مطلب 75 ءَ یا 85 ءَ یا 90، 95 است نا، آئی ءَ گڑا ہمے ایچ جے آر ایس ءِ توکا وائی کیٹیگری ءَ گڑا حساب کنت انت۔ ٹھیک ہے؟ اگر دومی 30 نمبر است، مثال کے طور پر چہ 41 ءَ تو بگر تا 70 ءَ، اگر ہنچون لہتے جرنل است، آئی کیٹیگری، آئی مارکنگ 41 ءَ بگر تا 70 ءِ توکا، گڑا آئی واسطہ ایکس آں۔ ایکس آں، آئی گڑا ایکس ءَ کاؤنٹ کناں۔ اگر ہم یک ءَ چہ بگر تا 40 ءَ، گڑا آ وائی آ۔ اے مطلب نمبر چون کئیت گڑا؟ کیٹیگرائز کنگ۔ چون کئیت، مطلب اے نمبرنگ چون کئیت کہ بھائی یک جرنل مطلب 1 ءَ تو 40 ءَ چون کئیت یا 41 ءَ تو بگر 70 ءَ یا 71 ءَ تو بگر 100 ءَ۔ آئی حوالہ شش دگہ فیکٹر است انت۔ ہما چارگ لوٹیت کہ چے چے انت۔ آئی توکا یکے ایش انت کہ بھائی ایجن فیکٹر است کہ مطلب ایجن فیکٹر یک است اے I F یعنی آرٹیکل انفلوئنس فیکٹر، یکے ہما گوشاں کہ ایچ انڈیکس، یکے ہما گوشاں کہ بھائی سی ڈی 2 یعنی سائٹیشن پر ڈاکومنٹس پر 2 ایئرز، یکے آ گوشے کہ ایس نیپ یعنی سورس فار نارملائزیشن انفورس چے پر پیپر۔ ہنچو لہتے چیز استے، اے شش چیز کہ استے، ان ششیں توکا دو کہ استے اسکوپس، یکے والا ایچ ای سی مزنیں چے کتا کہ دو ادارہ آں، انڈیکسنگ ادارہ، ایجنسیز آں، یکا گوشا اسکوپس، یکا گوشا ویب آف سائنس۔ ہمیں ششانی توکا دو ویب آف سائنس توکا استیں، سئے استے کہ اسکوپس توکا انت، یکے کہ استے آدا آ نیمے، آدا اے نیمے۔ مطلب، اے چون چارگ بی، آئی پرسنٹیج چون چارگ بی؟ مثال کے طور پر تو یک جرنل توکا تئی آرٹیکل چھاپ بوتاں۔ آ چارگی کہ اے آرٹیکل انڈیویجولی آئی سائٹیشن چخ بوتاں۔ مطلب ملک توکا یا ڈن ملکا چنچو چارگ بوتا، چنچو آئی ریفرنسنگ بوتا۔ ٹھیک ہے۔ رند ہنچون چارے کہ بھائی ہما جرنل توکا کہ یک جرنل مثال کہ ما البرز جرنل ءَ زوراں، آئی مثال ہما دیانی کہ اگر البرز ما امپیکٹ فیکٹر کشاں، لہتے مردم ریسرچر زانیں کہ امپیکٹ فیکٹر گوشی کہ یار منی یک پیپر چھاپ بوتا، آئی امپیکٹ فیکٹر 6 ہے، کسے گوشی کہ 3 ہے، کسے گوشی 10 ہے۔ اے امپیکٹ فیکٹر چون ما کشاں؟ مثال طور پر اگر ما البرز ہمیں یک جرنل ہے، بلوچستان یونیورسٹی ہے گے، من گوشی کہ یار من اگر 2020 آئی امپیکٹ فیکٹر کشاں نا، تو گڑا 2020 ءِ واسطہ من یک چاراں کہ 2019 ءِ توکا آئی سائٹیشن چخص بوتا۔ ٹوٹل سائٹیشن۔ مثال کہ آئی ٹوٹل سائٹیشن 200 ہے یا 300 ہے۔ ٹھیک ہے۔ ہما سائٹیشن ءَ گڑا من تقسیم کناں کہ 2018 اور 2017 ءِ توکا، مطلب 2017 ءِ توکا البرز جرنل چخص آرٹیکل چھاپ کوتا۔ رندا 2018 ءِ توکا چخص چھاپ کوتا۔ مثال کہ 2018 ءِ توکا 15 پیپر چھاپ کوتا اور 17 ءِ توکا 10 چھاپ کوتا۔ 15 اور 10، 25 بوتا۔ ہما کہ 300 ءَ، 300 ءَ ما تقسیم کناں 25 ءَ۔ ہر چیز کہ جواب کئیت آ گڑا آئی امپیکٹ فیکٹر ءَ۔ ہمے پیمانہ کیلکولیشن است، ہمے کیلکولیشن توکا گڑا جرنل ویٹیج جوڑ بی کہ اے فلان جرنل وائی کیٹیگری ہے، فلان جرنل ایکس ہے، فلان جرنل چے۔ اور پاکستان توکا کہ ہمے کہ 28,000 جرنل آ، ایچ جے آر ایس توکا پاکستان صرف 326 جرنل آ۔ ٹھیک ہے، 324 جرنل توکا 56 ہما جرنل ہے کہ آئی انڈیکسنگ ویب آف سائنس توکا استے اور اسکوپس توکا استے۔ باقی 270 جرنل است کہ آ جسٹ پاکستانی بیسڈ جرنل آ کہ آ سمپلی وائی کیٹیگری ءِ توکا آتا، لیکن آئی کار کنگ لوٹے کہ انڈیکسنگ ءِ واسطہ، ویب آف سائنس ءِ واسطہ یا اسکوپس ءِ واسطہ۔ ہمے چیز ءَ من چارا دنیا ءِ توکا کہ اولی نمبر ءَ امریکہ ہے، یو ایس اے کہ آئی ریسرچ جرنل ءِ واسطہ 29% ہے۔ اور پاکستان من چارا، پاکستان بمشکل 1% ءَ من آرتا۔ تو مطلب اے بلائیں چیزے است کہ ایشی مطلب ایش انت کہ تئی مقابلہ انی بلوچستان ءِ توکا نہ، بلوچستان یونیورسٹی توکا نہ، پاکستان توکا نہ، تئی مقابلہ ریسرچ جرنل ءِ واسطہ پوری دنیا ءِ توکا انت۔ آ دنیا ہما کہ پیرامیٹرز ءَ جوڑ کتا، ہمارا ترا میٹ کنگی، ہمارا ترا کرے سر کنگی انت۔ جی واجہ، باز زبردست۔ جی شرفدار، انچو کہ ڈاکٹر لیاقت سنی ایچ ای سی پالیسی حوالہ، خاص کر ریسرچ جرنل حوالہ کہ المی، پرچہ کہ ریکوگنیشن کہ باں تو درائیں مرچی پروموشن بباں یا اے دگہ ایم فل پی ایچ ڈی ءَ گوں تعلقیں آرٹیکل بباں، اے المی انت۔ تو وہدے کہ ریکوائرمنٹ آں پورا مکنے تو الم تو آ ایکسپٹ نہ بی، آ چیز مان نیارگ نہ بی۔ تو اے بابت ءَ جیڑگی انت کہ نوکیں چیز کہ جوڑ بی لازم آ نوکیں چیز پہ آئی کوالٹی ءَ بہتر کنگ ءِ واسطہ ایں۔ تو باید ما اگر ریسرچ جرنل ءِ توکا ما کوالٹی ءَ بہتر کنگ ءُ گہتر کنگ ءِ واسطہ جہد بکنیں تاکہ آ معیار ءُ اسٹینڈرڈ ءَ بروئیں۔ زبراللہ صاحب، انچو گپ بوگا ایں، اے چہ نوکیں تحقیق شما یک قسم ساری زمانگ روایتی بوتگاں، بلے پدا بھی آہانی ارزش اے واسطہ است ایں کہ ہما بنیاد ءَ مرچی اگاں بلوچی ءُ براہوئی ءِ زبان بی یا پشتو ءِ زبان ءِ سرا اگاں ہر کس کارے بکاں، ما انگریزانی حوالہ دیگ کپی، انچو کہ واجہ مختلفیں پٹ ءُ پولکارانی نام دیگ کپی۔ تو ہمے وڑا چیز کہ وقت گوزان بی، آئی توکا نوکیں بہتری کے، نوکیں چیز کیتیں، دیما کیتیں۔ تو چی سرپد بے کہ ادے آثار قدیمہ حوالہ آ وڑیں کار نہ بوتا، چنچو ضروری استیں۔ و نودربر بازیں اینمگا بیاہاں۔ و انو بلوچستان یونیورسٹی ءِ ڈپارٹمنٹ ہم پچ بوتا۔ تو ادے آثار قدیمہ حوالہ اگر تو چیزے مئے شرفدار اشکن سرپد بے۔ واجہ ریسرچ حوالہ، یک کیس نے آرٹیکل، یک کیس نے ریسرچ، یک کیس نے گروپ ریسرچ۔ گروپ ریسرچ تا یک چہ زیادہ مردم اچ۔ ہاں۔ دو بند، 10 بند، 20 بند۔ گروپ ریسرچ اگا تو کرے، مطلب 20 مردم ہے تو ڈیوٹی جنے کہ تو یہ طرح پٹگیں پولیگیں رپورٹ تو سبمٹ کرے۔ یک کتابی شے ٹائے پبلش کنے، آ باز قیمت داری۔ مثلاً تو ایران اشتگے یا انڈیا اشتگے یا افغانستان اشتگے یا امریکہ اشتگے یا برطانیہ اشتگے، تو گروپ رچ۔ گروپ ءَ پد پدا شی گروپ ریسرچ پیپر، یک، وتی یک پیپر سبمٹ کنے۔ جی۔ یک کہ آئی پریزیڈنٹ بی، باقی آئی ممبر بنتے، ایشی با ایشی پریزنٹ کن، پدا آئی پریزنٹ کن، باقی مخلوق آئی را سوال کن، آئی را جواب دے۔ جی۔ منی خیال ہمیش ایں کہ ریسرچ پیپر، ما وت ریسرچ پیپر باز لکھتا۔ ہاں۔ یہ کہ نہیں کہ ریسرچ پیپر لکھتے۔ ریسرچ پیپر لکھگ یک مزنیں فن ہے۔ ہاں۔ ریسرچ پیپر تا بازیں آئی تا سبجیکٹ کائیں، بازیں ٹاپک کائیں، تا ہمائی مطابق ترا چہ برابر جوڑ کنی ٹائم نسبت۔ پدا ریفرنسز یا بیبلوگرافی۔ تو کجا چہ زرتگ ایشاں چہ؟ ہاں۔ ترا آئی نقل کنی کہ نہیں؟ گوشی اے ما حوالہ پلانا کتاب چہ زرتگ۔ ہاں۔ ما ریسرچ تا باز پدا ہیں، باز پدا ہیں۔ ہاں۔ تو آرکیالوجی حوالہ گپ جنگا، آرکیالوجی تا منی خیال ہے کہ باز کم مردم ترا گندے کہ کسے لکھتا اشتا ہے۔ ہاں۔ باز کم مردم۔ ہاں۔ مطلب ہزار تا یک مردم گوشت نہ کنا، شاید لکھتے کسے ہے، لیکن باز کم مردم ہے۔ لیکن آرکیالوجی پدا سائنس تا ہم روتے ہیں۔ ہاں۔ ترا تاریخ تا حوالہ دیتے ہیں، گوستگی چیز ترا نشان دیتے ہیں۔ تو نشان دے بھی اے چیزیں، ایشی اکا سال کوانے۔ پدا آئیے ترا تحقیق کنی گے، ترا ثبوت کنی کہ واقعی اکا چیز کوانے۔ ہاں۔ ایشی تا دو چیز ترا بندہ گوشی۔ ہاں۔ یکی ہمائیں کہ آئی یک چیئے اتا نوشتہ ہے۔ مثلاً ترا سکہ ترا مثال دیں، کوائنس سکہ ترا مثال دیں۔ سکہ ترا گوشی کہ یہ اکا سال کوانے سکہ ہے۔ ہاں۔ آئی تا ڈیٹ نوشتہ ہیں، یا آئی تا تصویر ہستیں، یا آئی تا چیز ہستیں۔ لیکن آ تا بعض ریسرچ تا ادا بھی ناکام اچ۔ تو ہر دنیا تا بچار ہے، ایشی تحقیق تا بچار ہے۔ مثلاً آئی را گوشن کہ پنچ مارک کوائنس۔ ہاں۔ پنچ مارک کوائن تا صرف آئی تا تصویر است، آئی تا ہچ نیست۔ نو یہ پنچ مارک تا کجا چہ شروع کنے شد؟ کجا علاقہ گئے، کجا ملک گئے، کجا دور گئے، کجا وقت گئے؟ آ وقت تو علاقہ نہ بوتا، ملک نہ بوتا۔ ہر تمام علاقہ آزاد بوتا۔ نو تو خیر پابندی ریسٹرکٹ، آ وقت آزاد آئی بوتا۔ نی پنچ مارک کوائنس تو اگر تیگہ است تو پٹ چکا سال کوانے۔ ترا ایشی آئیڈینٹیفائی کرت نہ کنے۔ حالانکہ یہ آرکیالوجی چہ پدے چہ، پدے دورا چہ کانچ۔ نو ریسرچ باز المی، باز لازمی، لیکن ہر علاقہ وتی ریسرچ۔ مثلاً تو مہرگڑھ تو اگر تو ریسرچ کنے، مہرگڑھ وتی ہسٹری وتی وڑا ہے۔ اگر تو ستکی ڈورا برا، آئی وتی وڑا ہے۔ اگر تو گندرانی برو تو آئی وتی ہسٹری ترا گندے کتے۔ اگر تو کوہنی، یہ سیولائزیشن پیشتر تک دورہ بچارے، مثلاً ہما وقتا کہ انسان غار تا بوتگن، آئی وتی زندگی بوتے شے۔ مثلاً 22 ہزار سال پیشتر مخلوق غار تا زندگی بوتگن، آباد بوتگن، نو ای نشان ہستن شے۔ مثلاً تی کچھی علاقہ، خاران علاقہ، لسبیلہ علاقہ، مخلوق غار تا بوتگن۔ نشان ترا گندے اے نشان۔ مطلب پنجرہ پل مثال دی۔ پنجرہ پل ءَ کتا کدی روے چپیں راست آتو کے دیما 18 ہزار سال پیش ترا مخلوق غار تا بوتے۔ 18 ہزار سال پیشا۔ نو بھی شے نشان موجود، نو ترا گندے کا شے۔ ایشی ءَ پد گڑا مہرگڑھ اشت۔ مہرگڑھ پد گئے، یہ علاقہ پیش گئے شے۔ نو آ وقت زند چے وڑا بوتا؟ آ وقت قبر تو نہ بوتگا۔ آ وقت مخلوق دفن کن نہ بوتن، کسے مرتا یہ دور داتش۔ جی۔ یا جانور حوالہ کرتش۔ نو آ پدا تا ریسرچ کنی، پدا ہما وقت ہے کہ انسان حیوانانی یکجا بوتش۔ حیوانان تا انسان پجگہ گو بوتش۔ انسان شعور نیست، جنگل تا بوتن، ہچ نہ مثلاً۔ نو وقت وقت تا روئے تے، ایشی ترا وقت لگی، ترا ٹائم لگی تے۔ جی۔ بشرطے کہ ہر چیز ترا نز کارے، تا آیا ترا پرزرو کنی، ترا ہیر کنی۔ نشان دے یہ چیز ایشی۔ جی۔ جی شرپ دار، انچو گپ مجلس بوگا ہیں۔ منی لگ کالے فون اتکا۔ السلام علیکم۔ جی۔ ممکن فون کٹ بو۔ انچو گپ مجلس بوگا ہیں، لیاقت صاحب، گڈ سرا یک مختصر ٹائم کم ہے، نودربریں میسج دی۔ اے واجہ میسج تو ہمیں کہ ما تو آنی واجہ حبر کنگے، ہر حبرے توکا یک میسج ہستی۔ مطلب وانگ شر انت، وتی تاریخ ءَ زبانی حوالہ بی، لٹریری حوالہ بی، ریسی حوالہ بی، ہر چیزے کہ دگہ بی۔ مطلب زانگ ءِ حوالہ ترا وانگی ضرورت انت، ریسرچ اورینٹڈ ترا بیگی سک المی انت۔ جی۔ تنیگا کہ ما نوک ضرورت دنیا کہ ہست انت، اگر من، بے شک ما بلوچستان ءَ نندوکاں، بلے منا یک نظر اودا چارگی کہ ڈنا چے بوگے، ڈنا ریسرچ رویہ چے انت نا، ڈنا یا دگہ چیزانی دروشم چون چینج بوگے، ہمائی مرا مطلب سماداری یا خبر کپی، ہما چیزا من اگر ایدا کنورٹ کنا، وتی علم ءَ، نوکیں علم کہ اودا چے بوگے، ہما سرا اگر من کار کناں کہ یار مرچی ایجوکیشن، تعلیم، کتاب ءِ اہمیت چے انت، مرچی نوکیں ریسرچ چے چے لوٹ انت، اگر ما ہما وڑ کناں تو شاید نودربرانی حوالہ چیزے است۔ آئی رندا مطلب تئی حوالہ ہر چیز مگر تو برو زند سخت مشکل ہے۔ جی۔ ہر کجا کہ تو ادارہ برو، مرچی کمپٹیشن ءِ دور ہے، اگر تو تیار ہے گسا چے تو۔